مجلس الأمناء هو للجنة التنفيذية بحضور مدير الكلية نائب المدير وجميع رؤساء المسارات ومدعوون آخرون كما وجدتم في جدول هذا الاجتماع. גבירותיי ורבותיי, אני אתחיל בכך שאני פותח את מושב חבר הנאמנים והוועד המנהל, וכחילה תרשו לי ככה מילה אישית לברך את פרופסור דויטש שנכדתו. גבירתי השופטת, פרופסור דויטש למד איתך ביחד, כך שאנחנו יכולים לציין זאת, אז יש לו כבר... כולנו למדנו. נכון, ונכדתו התארסה לפני מספר ימים, לפני חג הפסח, ואני גם בהזדמנות הזאת רוצה לאחל גם לאחינו הנוצרים, גם המוסלמים וגם היהודים ברגל החגים, אז אני מאחל לכם שיהיה לנו טוב. ועוד בברכה מיוחדת אני רוצה לברך את שלושת חברי חבר הנאמנים שהצטרפו למוסד האקדמי הזה, ויש לי יסוד להאמין שהם יתרמו תרומה מיוחדת. פרופסור דייסיר אליאס, אחד מהמוזיקאים והמרצים למוזיקה הבינלאומיים הטובים ביותר, למען הגילוי הנאות הוא סייע לנו הרבה עוד בטרם הצטרף לחבר הנאמנים, ותמיד עשה את זה בהתנדבות, וכשאני הזמנתי אותו לדגל ראיתי עד כמה הוא חפץ ועם רצון כן לתרום למוסד האקדמי. שנה והיא עדיין נראית צעירה מאוד, ובמילוא כוחה גם המנטלי וגם הבריאותי, ואני מאחל לה 100 שנים ועוד 20 בנחת ותישאר כמו בת 20. השופטת חנה לפין היא כהנה בתפקידים חשובים מאוד בתקופה ששירתה בפרקליטות המדינה, ובעצם היא מודעת לאחר שעסקה באחד התחומים הקשים ביותר במדינת ישראל, זה התחום של המקרקעין. ומאחר ואיתנו מר בסם ג'אבר, שהוא אחד מהיום ראשי המדיה וגם האיש המשקיע ביותר בתקשורת, ואני חושב שהוא היחיד, נדמה לי אפילו בעולם, בעלים של ערוץ טלוויזיה ומוצלח מאוד, בנוסף גם לאתר מן המוצלחים פנט ועוד כמה, אז אמרתי לו שיש שני נושאים במדינת ישראל לפני שאנחנו התכנסנו שהם בעלי חשיבות, מקרקעין וביטחון במדינת ישראל, נכון מר ג'אבר? ואני רוצה לברך את אחד הרופאים ברפואת שיניים שהוא פרופסור באוניברסיטאות בגרמניה, דוקטור מג'ד עיסא, בוגר אוניברסיטה חשובה מאוד בגרמניה, איש אשכולות, אני מכיר אותו מקרוב מאוד ומצאתי לנכון, הוא איש ובן העיר כפר קסם במשולש, וחשבתי שראוי שיהיה גם בחבר הנאמנים. אני יכול רק לומר לכם, גם גברתי השופטת, גם פרופסור אליאס וגם דוקטור עיסא, הקבלה שלכם לחבר הנאמנים הייתה פה אחת, אף אחד לא התנגד מחברי חבר הנאמנים. ואני לצורך העניין פעם אחת אני רוצה גם שאציג את חברי חבר הנאמנים והוועד המנהל שנמצאים כאן. כפי שאתם יודעים, משמאלי יושב פרופסור סלמאן אליאן, שלפני 10 שנים כשעשינו את המהפך הקשה ביותר בתוך המוסד האקדמי, אני ראיתי בו כאחד האנשים שיכולים להוביל את האקדמיה בתוך המוסד הזה, ואני שמח שגם לאחר שנפל לי משכב, ואני אומר נפל לי משכב כי סך הכל עבר את כל מה שהיה יכול להיות קשה וחזר לתפקד
בצורה הטובה ביותר ועושה את העבודה הרצינית ביותר. דוקטור הלה ספניולי, מאחר ויושבת לידו, היא תקופה ארוכה הייתה סגנית מנהל המכללה, והיום היא ממונה על נושא חשוב מאוד של הטרדה מינית בתוך המכללה, שבהחלט היום זה נושא חשוב מאוד. אני מאוד מקווה שהיא מופתלת. ומימיני, ואני אומר את זה לא דרך המליצה, אלא ממש אני אומר את זה עם כנות רבה, אחי וראי וידידי פרופסור סנאי דויץ', שהוא גם רב וגם פרופסור וגם ממלא מקום נשיא המכללה האקדמית נתניה, וגם כנראה תוך פרק קצר מאוד גם נשיא המכללה ודיקן הפקולטה למשפטים. אנחנו כברת דרך ביחד, וגם למען הגילוי הנאות, לפני 20 שנה הוא קרא לי לדגל להיות אחד המייסדים של מכללת נתניה, ונדמה לי כי שאנחנו חתמנו על ערובה וערבויות בעשרות מיליוני שקלים, אז חשבו הרבה אנשים שפרופסור דויץ' וזקי כמאל אנשים לא שפויים, איך יכולים לחתום על כל כך ערבויות כדי להקים מוסד אקדמי. וראו פלא, היום המוסד האקדמי הזה הוא מן הטובים ביותר. את דוקטור חמד סעב אני לא פעם אחת הצגתי, אבל מאחר וכאן, דוקטור חמד סעב הוא נחשב ממש, אני אשתמש בביטוי מאוד נפוץ, המוכתר של האקדמאים הערבים במדינת ישראל. ולמה הוא המוכתר? הוא בוגר הפקולטה לרפואה הראשון מקרב הערבים בישראל, מספר שנים אחרי הקמת המדינה, והוא התמחה באנגליה ברפואה פנימית, חשב שפוליטיקה אולי ראויה, לפחות מקומית, היה ראש המועצה המקומית, וגם למען הגילוי הנאות, אני שירתתי אותו כיועץ משפטי, ואני חושב שבהיסטוריה של מדינת ישראל, וכאן יש הרבה פרופסורים למשפטים, אני חושב שהוא היחיד שהיה ראש מועצה ללא קואליציה במשך 15 שנה, ופעל בצורה כל כך רצינית עד שהקים כפר, ונדמה לי כל המפעלים שנמצאים בתוך הכפר. לידו ידידי ראי ואחי כבוד השופט בדימוס מר יוסף ישמעאל. רבים מכם זוכרים את מר יוסף ישמעאל כשדר בטלוויזיה וגם כעיתונאי בכיר מאוד בכל ישראל בערבית, ותראו גם עיתונאים יכולים להיות שופטים, ואני שמח מאוד שהוא איתנו חבר בחבר הנאמנים וגם יושב ראש ועדה חשובה מאוד של התקשורת. לידו כבוד השייח יוסף אבו עובד, הוא הראש הרוחני של העדה הדרוזית בעיר שפרעם, אדם עם הרבה אשכולות, הוא בונה לא רק בנייני ציבור, אלא הוא גם בונה את בני האדם לסובלנות, בגלל שיש לו מסר גם דתי וגם אנושי, והוא בעשר שנים האחרונות חבר בחבר הנאמנים. לידו המהנדס עמר עסמי, מהנדס תקופה ארוכה בעיריית חיפה, וגם מהנדס תקופה ארוכה בעיר כרמל, ואחד מבוגרי הטכניון המוצלחים, ועושה עבודתו עד היום במספר פרויקטים חשובים מאוד בעיריית חיפה ובאזור. כבר הצבעתי על גברת חנה לפין. את גם אם היית שופטת בפועל היום, ראוי להודיע לך שבסיכום עם המערכת המשפטית אנחנו הולכים לקבל שני שופטים מתהנים כחברים בחבר הנאמנים, כי אני חושב שחבר הנאמנים צריך להיות בו אנשים כפי שבאמת הכבודה הזאת, שהיא תפארת לא רק מדינת ישראל על כל עדותיה וגווניה. כאן ישנה קבוצה נבחרת מן המעולות שבמעולות. אני חושב שבדמי לי פעם פרופסור דויץ' אמר לי שאם היינו מוצאים בכל המוסדות להשכלה גבוהה חבר נאמנים ברמה שנמצא
במכללה האקדמית הערבית, יכול להיות שהיה לנו, לא היו לנו גירעונות במוסדות להשכלה גבוהה, ואנחנו תכף נראה. הכבוד הקאדי, מאחר והשופטת לפין מקפידה לומר בדימוס, אז אני, דוקטור זיאד עשלי, אני לא רק רואה ככבוד שהוא נמצא איתנו, אני מכיר את כבוד הקאדי זיאד עשלי, שבא מבית של אנשי דת, אבל גם אביו המנוח היה נשיא בית הדין השרעי לערעורים, היה קאדי, היה מזכיר בית הדין השרעי עוד ביפו, ואיש אשכולות, גם כשהיה טוען שרעי היה מן המשפטנים הטובים ביותר, והוא גם מכהן כיושב ראש ועדת הביקורת. דוקטור לואי מלש הוא אחד מהרופאים המומחים לאורתופדיה, ואני תמיד אומר לו שאתה פשוט מאוד עוסק בעצמים, וזה דברים קשים מאוד, ואתה צריך פשוט מאוד להיות חזק מאוד כדי להיות חירוג, והוא גם חירוג, והעבודה שלו למען גם מאחר ודוקטור לואי מדלש הוא היה מראשוני הרופאים בכפר ברטעה, אביו המנוח, המחנך הדגול, אחמד מדלש קבהה, היה מהבוגרים הראשונים של הסטודנטים שלמדו בירושלים עוד לפני קום המדינה, כאשר 99.9% כמו הבחירות בסוריה, כמעט לא היו משכילים בקרב הערבים באזור, והוא היה מהחלוצים. ואחרון אחרון חביב מחבר הנאמנים, אחי ורעי וידידי פרופסור אמנואל גרוס, שאני מכיר כמה ימים, זה מ-71, כשאנחנו היינו כמעט בחדרים מקבילים, ופרופסור גרוס, אתם בוודאי שומעים אותו הרבה, אתם קוראים אותו הרבה. לאחרונה, לפני איזה 3-4 שבועות, התקיים טקס מרשים מאוד שבאוניברסיטה בחיפה, בפקולטה למשפטים, כאשר היו נוכחים שופטים ונשיאי בית המשפט העליון בדימוס, וגם שופטים מכהנים והרבה הרבה אנשי אקדמיה באו להיפרד ממנו כשהוא סיים פרק מסוים באוניברסיטה בחיפה כפרופסור בפקולטה למשפטים, ועובר להיות היום מרצה בנתניה, פרופסור מן המניין, ובהחלט כבוד גדול. מאחר ומסביב לשולחן הזה נמצאים מר יעקב גינזבורג, חשב המכללה, ואני חייב כאן לומר לכם, קובי גינזבורג החל את דרכו במוסד האקדמי הזה כחשב מלווה מטעם משרד החינוך, ובתחילת דרכו נדמה לי התנגש עם עמדותיי ועם דעותיי בצורה חזיתית, ובסופו של יום, מאחר ואנחנו היה לנו אך ורק אינטרס אחד איך להביא את המוסד הזה להתקדמות ולפיתוח, בסופו של יום כשהפרק הזה של חשב מלווה הסתיים, אני מצאתי לנכון שהוא יהיה חשב המכללה, ואכן חבר הנאמנים מ-2007 עד היום אישר את מינויו כחשב המכללה ולא חשב מלווה. הפערים פחות מצליחים. ההצלחה שיש כאן היא דוגמה לעולם. השוק האירופי צמא להצלחות כאלה, האמריקאים צמאים להצלחות כאלה, כל העולם מחפש הצלחות כאלה, וכאן חסר החוליה השלישית בצוות שלנו, שזה דוקטור רוספלד, שהוא הרופא הראשי של הביטוח. נדמה לי, אתה אימפריה רצינית מאוד, אתה השתתפת היום מתחילת ישיבת מושב חבר הנאמנים עד עכשיו. מה אתה רואה שאנחנו צריכים ממש
כמה שאפשר ממוקד בנקודות שאתה רואה אותן. אני מופיע כאן, בדרך כלל אתם באים אלינו, הפעם אנחנו באנו אליכם. אני רגיל שבאים אליי, אני, אז אני יכול להבין יותר צניעות ופשטות, כי ככה אני חושב וככה, זה האופי שלי, אבל אני יכול להבין זה גם פה, אני אעשה את זה. קודם כל אני באמת, באמת מתרשם מאוד בחיובי על הפעילות של המכללה. האמת שאני מכיר את המכללה עשרות בשנים, פעם ראשונה שאתם מצליחים להביא אותי לכאן זה היום, וזה אולי בזכותך, לא אולי, אלא בטוח בזכותך, עורך דין זקי קמן. אני שומע על המכללה, אנחנו גם באים במגע תקשורתי איתכם בצורה זו או אחרת, ואני שמח שאנחנו עושים את זה. אנחנו עכשיו יכולים הרבה יותר לעבוד בשיתוף פעולה איתכם. אנחנו קבוצת פנורמה, גם עיתון פנורמה וגם אתר פאנט, שהוא אתר מוביל בעולם בשפה הערבית, וגם האפליקציה שלנו שגם היא מובילה גם בישראל וגם בקנה מידה בינלאומי, וגם ערוץ הלא, הלא טבעי, שהוא עבר מכרז של מועצת הכבלים של המדינה, משרד התקשורת, לא הצליח בהתחלה עד שאני באתי וקניתי את כל המניות, כמעט כל המניות שלו, ועכשיו הוא נחשב ערוץ מאוד מצליח, הוא נכנס כמעט לכל בית במגזר הערבי. ואתמול, שלשום, חזרתי מספרד, אפילו מצאתי אנשים שרואים את הערוץ גם שם ומחפשים מישהו שיתקין להם את המכשור שיכול להבטיח שירות השידור. לגופו של עניין שאני התבקשתי להתייחס אליו, אני חושב שנאמר את זה לא מהפן השלילי, אלא יותר מהפן של מיידע. אני חושב שחסר לכם הרבה תקשורת. אני חושב שגוף כמו שלכם, המכללה האקדמית הערבית לחינוך פה, יכולה להופיע בפני הציבור בצורה הרבה יותר חזקה, הרבה יותר מרשימה, הרבה יותר מעניינת. אני בטוח שלפי מה ששמעתי, שאתם הגעתם מהבחינה האקדמית, מהבחינה החינוכית, לרמות הרבה יותר גבוהות מאשר אתם בתקשורת. זה באופן כללי, אני לא הרבה לדבר, אבל אני אשמח שתזמין אותי בכל זמן ואתייחס לגופם של שאלות אפילו. תודה רבה. אני, אחרי שאני הולך לתת לכם משהו כאן, קצת הפתעה. מאחר ופרופסור אליאס, מוזיקאי גדול, ישנו בחור, איפה מוחמד בקרי? בחור שנולד בערבי והחליט להיות מוסיקאי בינלאומי בפריס, ושמו הערבי מעלי בדרני ושמו המוסיקאי מעלי קלר. והבחור הוא מוסיקאי בסקסיפון ומוסיקאי בהרבה תחומים, ולמען הגילוי הנאות סברתי שאני אכבד אותו בכנס, אבל מאחר ואנחנו שומרים על כבודם של כל הדתות, וכדי שהוא לא ינגן בפני אלה שלא כל כך רוצים שינגנו בפניהם. יש כאלה? כן, יש כאלה. פרופסור בינצ'וק, כנס. אז אני החלטתי שאנחנו ניתן לו, כדי לעודד אנשי מוזיקה בינלאומיים, ושיהיה לנו, והוא בין היתר, אני רוצה לספר לכם, הוא היום מועמד, תסיר, אני צריך את דדי, כי אני רוצה שהוא אומר שני משפטים. פרופסור פינצ'וק. פרופסור ברנרד פינצ'וק, יושב ראש המועצה האקדמית שלנו וגדולי המתמטיקאים. כן. ואני רוצה לומר לכם שמעלי אוקלר הוא מועמד כשגריר רצון טוב מטעם האומות המאוחדות, וכנראה הוא יבחר לכך, והוא עוסק בהרבה פעילות. אני רוצה שהוא יהיה נציג של המכללה שלנו בדור הצעיר הזה בצרפת,
בכל אופן, בחור מהרבי, שזו עיר נחמדה מאוד ורצינית מאוד, ויצאו ממנה שדרים רציניים ועורכי דין ופוליטיקאים והרבה, אבל בכל אופן מוסיקאי בעל מעמד בינלאומי זה רציני ביותר. אז אנחנו החלטנו להעניק לו גם היום את תעודת הוקרה, וזה בהמלצת שני אנשים שאני רואה אותם אנשים איכותיים מאוד, מר מוחמד בקרי וגברת סמח חסנין בקרי, בלי שאני אציין את שם המשפחה הקודם, היא עלולה כאי פמיניסטית ועובדת בחירה ברשות השידור, אז אני צריך תמיד לנהוג בהתאם לכללי הטקס. אז וגברת סמח בקרי וגם מוחמד בקרי תרמו לנו הנחיה בטקס חשוב מאוד של המכללה, ותרמו את זה ברצון, ובכל פעילות שאנחנו רוצים הם באים. לפני שאני מעלי אתן לך לקבל את האות, אני רוצה לברך את כבוד השייח מואפק טריף, הראש הרוחני של העדה הדרוזית, ואני שמח שהוא נמצא איתנו, ואני רוצה לברך גם את דוקטור אקרם חסון שהגיע, וגם את פרופסור ברנרד פינצ'וק שהגיע, ואת כבוד האב, אני לא תמיד אוהב לומר לו שהוא סגן הארכיבישוף, אני רוצה אותו שהוא יהיה הארכיבישוף, אבל מה אני יכול לעשות, לא הולך לי, לא הולך לי עד עכשיו, אני מקווה בסיבוב הבא, מאחר והוא עדיין צעיר. מעלי, אחרי שתקבל את התודה, אז אנחנו, ואני רוצה כאן אחר כך רק למען הסדר, מר סוויסה, אני רוצה רק שתאמר בשני משפטים עכשיו איפה אתה חוזה את הפעילות בקרב המדינאים, אני עכשיו מעלה אותם לפוליטיקאים, למדינאים בישראל, איפה אתה רואה את הקשר? האם אנחנו צריכים להזמין אותם? הם צריכים לבוא? כי מר ג'אבר הצביע על כך שאנחנו, חסר לנו תקשורת. אז מאחר ואתה יועץ אסטרטגי, אז... תודה רבה. כבוד הפישופ ג'ורג' בקוני הוא ראש הכנסייה הקתולית לטינית באזור, ואני יכול רק לומר לכם ככה עניין אישי, כשהוא הגיע לארץ לפני תקופה מסוימת, הביקור הראשון שערך אצל מנדי הוא בישראל היה בביקי הצנוע בביקור אישי לחלוטין. על הנשיח אני מברך את השייח מוחמד שהוא יושב ראש ועד האימאמים המוסלמים בישראל, בעל עמדה חשובה מאוד, והוא איש מוסרי ואיש שיש לו שליחות רצינית מאוד. מאחר ואנחנו יש מאחר ואמרתי שאני הולכים לכבד את מעלי, את מה שאני רוצה לבקש, פרופסור תייסיר אליאס, אתה תבוא לי כאן, ואנחנו כאן, פרופסור סלמן אליהם, פרופסור סיני דויש, כן, בואו, בואו נשב, בואו נשב, בואו נשב, בואו נשב, מר אמין ערבדאווי, ראש עיריית שפרעם. כן, אני נותן לכם לראות מה אנחנו ומה כתבתי לו. שמעון ערן, בוא תראה, זה דבר רציני, אתה עיתונאי מחובר, עושה רעש, נכון.
עושה רעש. אז אני אקרא לכם מה שכתבתי והקוליה לאקדמיה לערבייה לתרבייה في ישראל חיפה תמנח שהדת תקדיר للمايسترو والملحن وعازف السكسفون والكلارينيت العالمي البارز ابن البلد البار عرابي والمقيم في العاصمة الفرنسية باريس الشاب معالي بدامي واسمه الموسيقي معالي كلار لكونه مرشحا من بين 40 مرشحا كسفير للنوايا الحسنة والسلام في منظمة اليونسكو ولجائزة ماندلجبت سينغ للتسامح واللا عنف التابعة لمنظمة الأمم المتحدة وكعضو في المنظمة الدولية على اسم الرئيس الهندي مهاتما غاندي ولأعماله في الموسيقى التصويرية والمسرحيات والأفلام العالمية التي تعنى بالسلام ومحاربة العنف ونحن قصدناها أن يكون اليوم لأنه نحن المؤتمر تبعنا لمنع العنف فوجدنا أنه أفضل شيء أن نقدر شاب في مقتبل العمر وموسيقي وأنا جدا سعيد جدا أن يكون معنا ومن باريس إجا فنحن القدس الأب الدكتور فوزي خوري تعلم في باريس فعشان هيك عم يطلع عليك ومبسوط لأنه في عنده أذن موسيقي ومحارب ولكونه لامعا في الفن والموسيقى والإبداع وللبيان جئنا للتوقيع اليوم الثلاثاء 3 أيار 2016 المحامي زكي كمال رئيس البروفيسور سلمان عليان مدير الدكتور محمد حجيرات نائب مدير فعزيزي نحن نهنئك حبيبي بالتوفيق لك بشكر كل الإدارة بشكر المحامي زكي كمال بشكر أستاذي اللي كان كل الوقت معي تيسير الياس البروفيسور تيسير الياس بشكر كل الحضور بشكر الشيخ أبو علي الجوام طبعا بشكر طبعا الكل بديش أطول عليكم بشكر الكل وإن شاء الله نحقق السلام على إيديكم بإذن الله شكرا شكرا
بعد قليل عندما يصل رئيس الكلية. نرحب بكم مرة أخرى في هذا المؤتمر الذي سيكون محوره قدسية الإنسان وانعطاق الروح الإنسانية ونبذ العنف المستشري في مجتمعنا في كافة شرائحه وأطره. في الكريم المحامي زكي كمال رئيس الكلية الأكاديمية العربية في حيفا، البروفيسور سلمان عليان مدير الكلية، رجال الدين الأفاضل، أعضاء الكنيسة، رؤساء البلديات والسلطات المحلية، السادة الحضور محفوظي الألقاب، أهلا وسهلا بكم في هذا المؤتمر الذي محوره التآخي في الأديان. أن تكون إنسانا يعني أن تؤمن بقيمة الإنسان في ذاته بعيداً عن أي ثوب قد يغطي هذا الجوهر الإنساني الذي يستبد قدسيته من رب السماء. ألم يقل طاغور ذاك الهندي الصوفي الكبير في بداية القرن العشرين مخاطباً جاره الإنسان: الماء، الماء الذي يجري في جدولك يصب في حديقتي، النحلة التي تمتص الرحيق من حديقتي تصنع العسل في خليتك. هذا التكافل الإنساني ليس صورة رومانسية فحسب، بل هو منهج حياة يجب أن يحتذى في عالم غلب قشور المادة على انعطاك الروح وجعل المادة مظهرا ونآ بالروح القهقرة. فنحن هنا سفراء سلام لا دعاة انتقام، ويحضرني في هذا المقام المفكر العظيم خليل السكاكيني إذ كتب على بطاقة التعريف به ما يلي: خليل السكاكيني إنسان إن شاء الله. ويحضرني نرحب برئيس الطائفة الدرزية الشيخ موفق طريف، أهلا بكم. ويحضرني قول الشاعر الذي يصف مأساة الإنسان في القرن العشرين والواحد والعشرين: أخي مأساتنا ليست سوى من صنع أيدينا، فمن أطماعنا العمياء سودنا ليالينا، ومن أحقادنا الصماء هدمنا تآخينا، فرفقا يا أخي الإنسان. فبيتك يا أخي بيتي، ودربك في الدنا دربي، وعزك لهوى من عزي، وحبك يا أخي حبي، وما تلقاه من ضيم تصيب سهامه قلبي فيدمى يا أخي الإنسان. إن حركة الكون إيجابية، وإلا ما وصل البشر من تقدم باهر في عمران هذه الأرض كما وصفه المفكر العربي ابن خلدون. فعندما تنازع البشر على ملكية السماء هلكوا،
وعندما يدركون أن عمران الحجر شرط كوني عندها ستضيء قناديل السماء على أرض البشر وأرض الأنبياء. أدعو رئيس الكلية الأكاديمية العربية للتربية في إسرائيل حيفا ورئيس المؤتمر المحامي زكي كمال ليفتتح المؤتمر فليتفضل مشكورا. السادة على المنصة، أيها الإخوة والأخوات، يشرفني أن أكون بينكم ومع هذه النخبة من رجال الدين ومن الساسة ومن المثقفين ومن العلماء ومن الطلاب ومن المشايخ والسادة، وكل واحد منكم له كرامته، وأيضا بيننا ثلة كبيرة جدا من الصحفيين وأعضاء مجلس الأمناء واللجنة التنفيذية للكلية. وبما أنني سأذكر أسماء السادة على المنصة فيما بعد، فأقول بأن هذا المؤتمر هو ليس فقط مناسبة، وإنما هذا المؤتمر له المعاني العديدة. وعادتي أن لا أقول إلا كلمة الصدق والمصداقية والحق، بأننا وجدنا في هذه الكلية لزاماً أن نقيم هذا المؤتمر. وعندما أقول نقيم هذا المؤتمر، هو في الأساس ليس فقط مهماً جداً، وبسماحكم أقول بعض الكلمات باللغة العبرية. جبتاي ربوتاي نسيوت نخبدا. הכנס הזה נערך לא בכדי. מאחר ואנחנו כמוסד אקדמי העתיק ביותר במדינת ישראל, כמוסד אקדמי ערבי, הוקם בשנת 1949. 95% מהמורים והמורות הערביים במדינת ישראל כמחנכים כמעט בוגרי המוסד האקדמי שלנו. אנו עדים לא רק אלימות פיזית, אלא אנחנו עדים גם לאלימות מילולית. אנחנו מאמינים שהעיקרון הרוחני, ספרי הקודש, האל האחד, הציבה עלינו דבר אחד, ערך האדם. וכשאנחנו מדברים על ערך האדם, אנו מאמין שערך האדם ללא זיקה, לא לדת, לא לאום, לא למדינה, לא לשטח, אלא האדם. וברגע שאנחנו מאמינים בערך האדם, אנחנו נתייחס בהתאם. ולכן הכנס הזה, שבו נמצאים אנשי דת אינטלקטואלים, הוא בעצם יש בו מסר, ואני בהמשך אומר גם שהמסר הזה, אני מקווה שיצא מהכנס הזה קבל עם ועולם, כדי שישמש כנס זה לא רק הכנס הראשון ולא הוועידה הראשונה, אלא הרבה ועידות. וברשותכם אני אומר
את דבריי בקצרה בערבית. לقد سطعت نور الأديان على الأرض من مشرقها إلى مغربها كي تفرح الأرض بنور ربها ولكي يخيم العدل والرحمة بين الناس وليكون الإنسان إنسانا لأخيه الإنسان فلقد جاءت الديانات منذ فجر التاريخ حتى تنظم علاقة الإنسان برب الأديان وتفتح باب التسامح والمحبة على مصراعين أمام بني البشر عندما أشرقت رسالات الأنبياء من هنا من أرض الأنبياء حملت راية السكينة والتواضع واحترام جوهرنا الإنساني وعندما تمسك الإنسان على مدار التاريخ بهذه المبادئ السامية ولمعالم الهداية ابتهج وجه الإنسانية وتألق ثوب التاريخ المرصع بأبجدية الحضارة الراقية التي ندعو إلى التآخي في مواطن الاختلاف والائتلاف وإلى تهذيب الإنسان ليصبح في مصاف القديسين الذين يقتدى بهم والمتدينين المعتبرين إن جوهر الأديان واحد ينبع من منهل واحد ويبعث نوره من سراج واحد فلا تفريق بين جنس وآخر أو بين فقير وغني أو بين أسود وأبيض فالتقوى والمعاملة الإنسانية الحقة هي أساس الحكم والتقييم إن مشارب الأديان قد تبدو في فروعها متباينة إلا إنها في أصولها متشابهة فهي مصدر الحكمة ومورد الإلهام السماوي لم تخول الأديان على ما مر من قرون في تاريخنا البشري الإنسان ليحكم على أخيه الإنسان ولم تخول النظر في قلوب الناس لنحكم عليهم بل أوكلت ذلك إلى رب الناس فلا يحق لأحد أن يصادر حرية البشر على أرض البشر إن التطرف في الفكر والعقيدة والغلو في المسلك والمنهج يقودنا إلى التهلك والهلكة وإلى تمزيق النسيج الإنساني لقد حاربت الأديان ظاهرة التطرف في كل مفصل من مفاصل التطور الحضاري لأن مثل هذه الظاهرة عقبة كأداء توقف الركب الحضاري وتعيق مصيرة التطور البشرية من هذا المنطلق آلت الكلية الأكاديمية العربية للتربية في هذه البلاد على نفسها أن تطلع بدور موحد يعكس ما بين ثناياه رسالة التآخي والانتماء أولاً للإنسان وللقيم الإنسانية التي تجمع بين مختلف الأديان فهي كوكبة من المحاضرين في هذه الكلية من طوائف شتى ومن مشرب واحد هدفها واحد ألا وهو الرقي بقيم الحرية والتسامح والأخاء والرحمة ونشر هذه القيم بين خريجينا
وبين أبناء مجتمعنا الإنساني. فكليتنا نموذج لهذا التسامح والأخاء. لقد اجتمعنا في هذا المؤتمر المبارك والمثمر لنؤكد إن هذا المؤتمر هو تكليل لجهود جبارة ودؤوبة تسعى الكلية لرسخها في أذهان المجتمع لتكون القيم الإنسانية دستور التعامل الخلاق بين البشر. وأنتم سادة في هذا المجتمع ويسرنا أن تكونوا معنا. والسلام عليكم ورحمة الله وبركاته. الأكاديمية العربية وتفتخر بهذا الجمع الكريم. فالكلية العربية مؤسسة ريادية في الوسط العربي باعتبارها المؤسسة التاريخية التي تحتضن بين ثناياها جميع الطوائف، يسودها جو من الألفة والتناغم الحضاري. لقد دأبت الكلية منذ زمن على التواصل المستمر مع المجتمع العربي بعقد المؤتمرات التربوية والعلمية وتوثيق غرى التلاحم التربوي في مواضيع شتى. يجدر بالذكر أن رئيس الكلية وإدارتها وضعوا نصب أعينهم تطوير الكلية في مجالات مختلفة لتكون منارة للمجتمع العربي. إن مؤتمر اليوم يبحث قضايا هي من صميم حياتنا الاجتماعية والدينية، وعليه أطلب من رئيس الكلية ورئيس المؤتمر المحامي زكي كمال التفضل ليدير هذا المؤتمر. تفضل بكم. רבותיי, אני רוצה רק להביא בפניכם את המשאלה שלנו. המשאלה שלנו שאנחנו, כל אחד מהיושבים על במת הנשיאות, יאמר מספר דברים כפתיחה לוועידה הזאת, ואחר כך אני מתכונן לשאול שתי שאלות או אחת לכל חברי הנשיאות כדי שיאמרו את דברם. ואני מאוד מבקש, כדי שאנחנו נעשה את זה, שלא תהיה יותר משתי דקות עד שלוש דקות פתיחה של כל אחד ואחד. סעדתי אסחאב אל-פדילה, סיידת ריג'אל א-דין, סיידת אל-מוטרן, ארג'ו אן תקבלו ما نطلب إليكم بأن يكون الكلمة لكل من هو جالس على هذه المنصة أن تكون كلمته ثلاث دقائق حتى يسمح لنا أن نطرح طرح على جميع أعضاء رئاسة هذا المؤتمر الذين جالسين على هذه المنصة ليقولوا كلمتهم، وخاصة بأن موضوعنا هو موضوع يتعلق في اللا عنف وفي رسالة السلام للأديان جميعا. فأطلب بداية من سيادة المطران جورج باكوني أن يتفضل ليقول كلمته. حضرة المحامي زكي كمال، رئيس الكلية الأكاديمية العربية، أصحاب الفضيلة، رجال الدين الكرام، أصحاب المقامات الاجتماعية والسياسية والفكرية والثقافية، الحضور الكريم، منذ فجر التاريخ اكتشف الكائن البشري محدوديته وضعفه أمام عوامل الطبيعة، أمام المرض، أمام الآخرين. ولم يقف الإنسان مكتوف الأيدي أمام هذه المحدودية، بل استعمل ذكاءه لتحسين حياته وتطويرها، لتوفير الأمان، الصحة، الراحة، وكل ما يفيد خير الإنسان. فتطورت العلوم الطبية، واليوم نرى أن معدل عمر الإنسان في العديد من الدول تجاوز 80 عاماً،
تطورت وسائل الاتصال ونحن بعضنا مش عم نعرف نستعمل الوسائل، تطورت وسائل النقل، سيارات، طائرات إلى آخره، حتى الأنظمة السياسية تطورت في القرون الوسطى وما قبل. كنا نرى إمبراطوريات كبيرة تحكم الأرض، اليوم نرى دولا رغم النقص الموجود، ولكن نرى الكثير من الدول والمزيد من الديمقراطية، ونرى أمما متحدة إلى آخره. تطورت علوم الاجتماع، تطورت، اكتشفنا علم النفس إلى آخره، من هذه العلوم التي ساهمت بتحسين حياة الإنسان. ولكن لغاية اليوم الإنسان فشل في معالجة مشكلة أساسية. لنأخذ أي نشرة أخبار على شاشات التلفزيون أو في وسائل التواصل الاجتماعي، لنكتشف أن الإنسان كان يقتل بالقوس والنشاط، ربما اليوم يتفنن في طرق القتل. كان يسرق في القديم دجاجة جاره، جاره أو دابة جاره، اليوم يسرقها وهو يبتسم وجالس خلف مكتبه. كان يسرق ولا يزني، كان يزني ولا يزال، كان يشهد بالزور ولا يزال، بل ازداد وقاحة بشهادات الزور، كان يكذب لازال يكذب. الإنسان رغم كل ذكائه وعلومه تمكن من تطوير الكثير من نواحي الحياة الإنسانية، لكنه عاجز عن حل مشكلة الشر، لأن الحل ليس بيده. والله الذي نؤمن به جميعنا برحمته اهتم أن يساعد الإنسان على حل هذه المشكلة عن طريق تدخله في تاريخ البشرية. والجزء الأكبر من دور الديانات التوحيدية هو مساعدة الناس على الإصغاء لله وعمل مشيئته واتباع وصاياه. وهذا المؤتمر الأول للحوار بين الأديان الذي دعا إليه مشكوراً رئيس الكلية الأكاديمية العربية المحامي زكي كمال يمكنه أن يصب في نفس الهدف. لدينا مهمة مشتركة تصب لصالح الناس وتساهم في تطوير حياتهم، وهي مهمة مكافحة الشر، لأننا كأديان نعمل جميعاً على تكوين ضمير الإنسان وجعله خيراً، ونساعد أبناءنا ليسلكوا طريق الخير ويتجنبوا طريق الشر. إن قيمة الإنسان تأتي أولاً من أنه مخلوق على صورة الله كمثاله. واحد معاني هذه الصورة أن يكون لنا فكر الله، أي فكر الخير. وعلينا سوياً مواجهة تيارات روحية وفلسفية واجتماعية تجتاح اليوم عالمنا، تعطي للإنسان سلطة تحديد الصح والغلط، سلطة تحديد الخير والشر، ولا تقبل بوصايا الله، أن تتلقى من الله هذه التحديدات. هذه التيارات تعطي للإنسان حصرية تحديد مضمون القيم، المحبة، العدالة، الرحمة إلى آخره، وليس الخالق. منذ بدء الخليقة إلى اليوم يدور صراع خفي إذا يمكن القول بين الله والإنسان، حيث الإنسان يرفض أن يكون مخلوقا محدودا ويريد أن يكون مطلقا، يريد بتصرفاته وقراراته انتزاع سلطة تحديد الخير والشر من الله ويعتبرها حقا من حقوقه. لذلك سويا لا نريد أن نبقى متفرجين تاركين الساحة للكثير من النظريات التي تؤله الإنسان وتليه ملكة تحديد الخير والشر وتحدد سلوكياته التي نرى نتائجها فيما نراه في مجتمعاتنا ومن حولنا من تفنن في الشر ووسائله. إن إعادة القيمة للإنسان، إعادة التوازن إلى المجتمعات، تقتضي بذل الجهود والتربية على القيم، وليس فقط التثقيف وتعليم العلوم التطبيقية والنظرية. فلا نريد أن نبقى كأديان متفرجين وكأننا نتعاطى فقط في الأمور السماوية والروحية وبأمور تتعلق بما بعد الموت، ولكن أيضا نحن معنيون بالتدخل، ولنا دور أن نقول للإنسان لا يحق لك هذا، يحق لك ذاك. وهنا أشير إلى المساعدة التي قدمتها الكلية وتقدمها الكلية الأكاديمية العربية، مشكورة لجميع الديانات، ولنا
كمسيحيين عن طريق فتح دورة أعداد أساتذة التعليم الديني الذين بدورهم سيساعدون الكثيرين من أبنائنا ليس على التعصب الديني وليس على رفض الآخرين ولكن للتعرف على القيم الإنجيلية وعلى العمل بمشيئة الله. إخوتي أعتقد أننا نؤمن بالعلمانية الإيجابية. دور المثقفين والمفكرين مهم جدا ولكن اقبلوا منا كمسؤولين روحيين أن نذكر الجميع أن القرار في الصح والغلط ليس للإنسان بل لله واسمحوا لنا واقبلوا منا عندما نوجه أي توجيهات أو تعاليم أن نقبل أن نصغي إلى ما يقوله مسؤولو الديانات لأننا لا نبث روح الطائفية ولا نبث روح التعصب بل نريد أن نجعل من الإنسان أكثر إنسانية عندما ننادي بعيش القيم التي نعلمها وشكرا. أيها السادة الأفاضل، الرسالة الدينية هي ليست فقط لتثقيف الإنسان وإنما لإعطائه الوسيلة أن يكون بينه وبين خالقه بعمار. أدعو فضيلة الشيخ موفق طريف الرئيس الروحي للطائفة الدرزية ورئيس المجلس الديني. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين، إخواني أصحاب السيادة والفضيلة رجال الدين الأكارم، كبودراء أعضاء الكنيسة، رؤساء المجالس في البلديات، السادة المحترمين، سعادة المحامي زكي كمال رئيس إدارة الكلية، أيها الحفل الكريم، ببدء أريد أن أتقدم بشكر جزيل لإدارة الكلية العربية للتربية على استضافتهم لهذا المؤتمر لرؤساء الأديان في إسرائيل. ما من شك في أن أهمية هذا اللقاء الذي يلتقي به رؤساء الأديان في هذه البلاد معا على طريق المحبة والأخوة والاحترام المتبادل كبيرة جدا، خاصة بوجود الأساتذة والأدباء في هذه الكلية. أني أبارك هذا اللقاء الهادف والذي ينعقد تحت شعار قدسية الإنسان وقيمته في الرسائل الدينية. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. ومعنى لا يؤمن هنا إنه لم ولن يكتمل إيمانه إلا بحبه للغير، وبأن الله سبحانه وتعالى قد خلق الإنسان وقربه منه وكرمه وجعله متساويا في خلقه وفي إنسانيته، وأرسل أنبيائه ورسلهم يدعوهم إلى عبادته، وحرم عليهم الاقتتال فيما بينهم، وحرم القتل والكلام الزور والجنوح إلى الفتن والشر، وحرم التفريق بين الإنسان وأخيه الإنسان ومقاضاته ومجهزاته لانتمائه لهذا الدين أو ذاك أو لهذا المعتقد أو ذاك. كل من آمن بالله أخا لأخيه المؤمن وله الحق في المجاهرة بمعتقده وإقامة شعائره الدينية بحرية تامة. كلنا نقدس النفس البشرية التي ما خلقت سائر المخلوقات إلا لأجلها، والنفوس البشرية خلقت للعبادة والطاعات، وقد جاء في ذلك لا فرق بين عربي وعجمي إلا بالتقوى. الأديان جميعها تتفق في الدعوة إلى التآخي والمحبة، نبذ العنف والإرهاب، والتعامل بالحسنى بين البشر، ونبذ كل ما من شأنه المس بكرامة الإنسان، وتدعو إلى الرحمة ومساعدة المحتاج، والدعوة إلى أن يكون الإنسان صادقاً في قوله، صدوقاً في فعله، أميناً مع خله، معتدلاً في تعامله، ناشطاً في مجتمعه من أجل المحبة والتآخي، عاملاً لآخرته. أيها الجمع الكريم، إن كل رسالة سماوية ما هي لرسالة قداسة ونبل وطهر، وكل من آمن بالله سبحانه ويؤمن بأخوة الشعوب وبعدالة الله وبنقاء الإيمان. وما أنزلت الأديان إلا لتبث البشر بشائر الصلح والصلاح والإصلاح والسلم والسلام والتفاهم والمحبة بين الناس. كل دين من الأديان يسعى لتحقيق العدالة والوئام بين بني البشر. علينا الحذر من الذين يدخلون الدين بالسياسة وبأمور عدة لا صلة لها للدين بها، وهم
تحت شعار الدين يحرضون على العنف وزخرف الروح البشرية، ولكننا وللأسف نرى أحيانا من يحاول تفسير الدين حسب ما يهون فتنخلط عليهم الأمور وينقلب الدين من دين رحمة إلى دين نقمة، فتراهم يحللون الحرام ويحرمون الحلال ويبيحون الممنوعات ويمنعون المبيحات. هؤلاء ليسوا متدينين، وهم أبعد ما يكون عن جوهر الدين المتسامح، بعيدين كل البعد عما يدعون. أيها الحفل الكريم، عبء كبير يلقى على عاتقنا نحن رجال الدين، إذ علينا أن نكون القدوة والمثل لرعايانا، فعلينا أن نحث كل فرد في المجتمع مهما كان انتماؤه الديني أو السياسي أو الوطني القضاء على نزعة الشر وتشجيع عنصر الخير فيه، وحثه على نشر الفضيلة وعمل الحسنى وفعل الخير والدعوة له. علينا جميعا أن نعمل على نبذ العنف ومناهضته بجميع أصنافه وأشكاله. علينا جميعا أن نتصل بحبل الله ونتمسك به، أن نعمل أكثر في سبيل زرع روح المحبة والأخوة والتسامح والوئام بين الناس جميعا، ليبقى مجتمعنا أسرة واحدة موحدة. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. طوبى لصانعي السلام لأنهم أبناء الله يدعون. أحييكم جميعا وآمل أن يكون عنصر الخير هو السائد دائما. أتمنى على المولى القدير وأصلي له أن يجعل الأمن والأمان نصيب أهل هذه الديار، وأن يلهم قادة هذه المنطقة التعقل والدراية لإحتواء الأزمات وإحلال السلام في ربوع شرقنا الحبيب. إن الله ولي التوفيق. شكرا لكم والسلام عليكم ورحمة الله. يا أيها الناس، إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا، إن أكرمكم عند الله أتقاكم، إن الله عليم خبير. الحجرات 13. أدعو فضيلة الشيخ محمد كيوان رئيس الأئمة المسلمون. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين، وبعد، أحيي رئيس الكلية المحامي زكي كمال على هذه الدعوة وعلى هذه اللفتة التي قلما يلتفت إليها في زماننا. أحييه على جمع هذه الكوادر الطيبة من قيادات إنسانية واجتماعية ودينية وثقافية، وآمل من الله سبحانه وتعالى ألا نخرج من هذا المؤتمر إلا على خير وعلى عهد وعهدة ومعاهدة أن نكون كما أراد ربنا تبارك وتعالى. المشايخ الأفاضل، أصحاب السيادة، الآباء، صديقي الحبر الملك، دليل كنا مع سورة في فرنسا وتأخرت رأسي عن الملك الدليل. الأخوة على المنصة، أعضاء الكنيسة والعضو الطلب الصانع، أخواننا وأحبابنا الأحمدية القديانية، المشايخ، الحضور الكرام، الأكاديميون، أحييكم بتحية نادي الله مباركة. السلام عليكم ورحمة الله وبركاته. 3 دقائق انت. يقول الله سبحانه وتعالى: وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. ويقول الله سبحانه وتعالى كما قال لمن قبلنا: قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى
وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. أنتم مسلمون، هل توحدون الله تعالى؟ جواب: إذن أنتم مسلمون. الإسلام هو اعتراف، اليهودية هدي اعترف، والإسلام هو اعتراف بالله عز وجل. فسمي هذا باللغة العربية إسلام وهذا سمي يهودي، لكن الديانة والقيادة والهدف والمعبود رب، إن ربكم واحد وإن دينكم واحد، والأنبياء وإخوة أبناء علاج، أمهاتهم متفرقة ودينهم واحد. الخلاف الشق فينا والشقاق فينا والكراهية فينا والحقد فينا والنزاع فينا وحب الذات فينا، حب القرش والكرش والفرش والتسلط فينا فينا. إن بذنا الأنا وبتنا نحن. الله عز وجل لم يقل في التوراة ولا في الإنجيل ولا في القرآن قل لي يا حضرة القدس الأب أو حضرة سيادة البطران، لما بتدعى بتبارك الكل بتقول يا رب ارحمنا ولا يا رب ارحمني، ولما بتقولوا اهدنا الصراط إياك نعبده كفر علينا وإلهين، وكله بيحكي بصيغة لغة الجمع في الجوامع وفي المعابد بلغة الجمع. برا الله يا مولاي دير اللحمة من تلاي باللغة المبسطة بالمبسط، وأنا باستطاعتنا نحكي كلام مثالي أكاديمي على أعلى المستويات وحضاري ويقول يا عمي تعالوا تفرجوا علينا، لا، بدنا نحكي من القلب إلى القلب. هذا المؤتمر فريد، وهذا المؤتمر يجب أن يعزز بإذن الله على يد هذا الرجل المبارك، ومستقبلا إن شاء الله تعالى الكل بيحذي حذو، وهو بيكون دائما القائد لأنه هو اللي أسس هذه النواة المباركة فيكم أنتم، وأنتم مباركون. لذلك تعالوا بنا نعاهد الله تعالى ألا نؤذي أحدا أولا. هل نستطيع؟ هل نستطيع؟ هذا عهد عليكم. إذا لم نستطيع، إذا ما امتنعنا عن إيذاء الناس، يا أخي بلاش، ممكن تأذي، شو رأيك تمسك الشر أنت عن نفسك؟ شو رأيك؟ ما ربنا عز وجل بيقول ادعوا إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالحسنى ولا بالتي أحسن. إذا كان في جدال فبالتي أحسن. العنف يا سيدي الله يرضى عليك، من يوم ما نزل سيدنا نوح وما ضلش ولا كفار، اعذروني بعد اللي دقيقة، خربت الدنيا، انتهت الأمور، ماتوا كل الكفار، نزل نوح عليه السلام نزل بالسفينة مع المؤمنين ولا لا؟ كان في كافر بعيد؟ أبدا أبدا. ربنا كان بيستطيع يقول لنوح اهبط بسلام منا وبركات عليك وعلى من معك والسلام عليكم، ما في بعد نقاش، ما في جدال، ما في قتال، ما في سفك دماء، ما في فسق، ما في فجور، ما في فساد، ما في إفساد أبدا. ولذلك ربنا شو قال لنوح؟ قال له عليك وعلى أمم من معك، طبعضية، من أمم من، طب والباقي ثلاث أرباع وأكثر فاسق فاسد. يا حبيب الله يرضى عليه، هذا مش شغلي أنا، شغل ربنا. عليك وعلى أمم ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. لذلك أنتم دعاة الخير، الناس من جهة التخليق أقفاء وأبوهم آدم والأم حواء، فأيكن لهم في نسبهم شرف يفخرون به، فالطين والماء. نحن نصدق بعضنا لبعض بدمائنا وبأعضائنا وبكل ما نملك، نحيي الميت، نحيي الحي بالميت أو نحيي الحي من الحي، وهذا واقع. لم نسأل يوما لمن تبرعنا، وإنما من أحيا نفسا فكأنما أحيا العالم كل العالم، كما قال الله تعالى ومن أحيا فكأنما أحيا الناس جميعا. أسأل الله عز وجل لكم التوفيق. أشكر أخي الدكتور ذكي كمال مرة ثانية والكادر الذين عملوا معه، أشكركم جزيل الشكر، وأمن الله يوفقكم وسدد خطاكم، والسلام عليكم. نرحب بحضور فضيلة الدكتور محمد الأباش قاضي القضاء والمستشار الأعلى للرئيس الفلسطيني.
יישא גוי אל גוי חרב ולא ילמדו עוד מלחמה. לא תקום ולא תטור את בני עמך ואהבת לרעך כמוך אני אדוני. כבוד הרב דוד אבו חצירה, בבקשה. שלום לכולם, אחר צהריים טובים, נשיאות נכבדה, חברים יקרים, וישר כוח חזק ואמץ למארגני הכנס המכובד, והלוואי, והלוואי ויצא מן המקום הזה מה שנקרא ישועה וכמה שיותר, על מנת למזער את מה שקורה סביבנו. אני אומר סביבנו ולא בתוכנו. בעיר חיפה, אני יליד חיפה כבר 52 שנה מאז שנולדתי. גדלתי להוריי היקרים, הרב יצחק אבוחצירא, אמי מרת זוהרה. גדלנו בוואדי, ברחוב יוחנן הקדוש, בשכנות עם כלל העדות, באחדות שאי אפשר לתאר. אני זוכר את אבי כרב המקום שהיה יוצא אל בית הכנסת. היו מכבדים אותו לא רק יהודי המקום, כלל הדתות. ואני זוכר את זה בתור ילד, בתור ילד שאבא היה יוצא, היו עומדים, אם זה אמירת השלום, זה הכבוד. זה היה, אני נזכר ואני כולי מצטמרר. כשאני תמיד במפגש של ראשי דתות, כפי שאנחנו כמקום הזה, אף פעם, לעולם, לא יכלתי מה לומר. ונתתי לבטא את מה שבליבי. את הערכים שקיבלתי מבית. אבי המנוח, כשאני קיבלתי תעודת הוראה לשמש כרב פה בעיר חיפה, הוא אמר לי, דוד, תהיה אדם. ותמיד הוא אמר לנו את זה בבית, אל תהיו לי רבנים גדולים, תהיו לי בני אדם. והמסר הזה תמיד עומד מול עיניי, לראות כל אדם ואדם. והבנתי מאבא, וכך גדלתי בבית, לראות כל אדם באשר הוא, ולא משנה איזה מוצא ואיזה דת, ולכבד את הזולת על כל אחד על מוצאו, כאדם כמובן. ולגנות את אלו שאינם, מה שנקרא, מתייראים והולכים בצלם אלוהים, כי כל אדם נברא בצלם אלוקים. ולא אני, ולא אף אחד אחר, יש לנו את הזכות לבוא ולפגוע בכבוד אדם כזה ואחר. וכמובן, אם זה אני כיהודי, אם זה הדת המוסלמית, על פי הקוראן, אם זה על פי הברית החדשה, ואני פה בטוח, וגם העדה האחמדית שנמצאת איתנו כאן, שאנחנו בידידות כל כך ובקרבות קרובה מאוד, שהערכים של כולנו זה קדושת וערך האדם בעולם. ופה המקום שאני תמיד אומר, ותמיד אמרתי את זה בכנסים קודמים, והלוואי, כשאני שומע בימים האלו שמתנהל משפט נגד הנער הזה שנרצח בדם קר, רצח מתועב, אבוחדר, ילד שמחפש להגיע הביתה ככל ילדי ישראל, ככל ילדי לא משנה מי, ונרצח בצורה מזוועת, אני חיכיתי לראות שיקומו ראשי דת, ואנחנו פה, זה המסר שאני אומר, אנחנו צריכים להתארגן ראשי דת ולגנות, לא משנה על איזה צד שלא יהיה, איזה צד שלא יהיה, דברים מזוועים כאלה, שהם פוגעים באדם באשר הוא. ואנחנו כראשי דתות, חובה עלינו לקום ולגנות. אם זה אחד מבית המחוקקים שקם פתאום לומר, אשתי לא תשכב בבית החולים עם אישה מוסלמית או אישה גויה כזו או אחרת. למה? מה האמרה הזו צריכה לומר? למה לפגוע בכזו, בדת כזו ואחרת? אתה רוצה, תחשוב את מה שאתה רוצה לחשוב, אבל מכאן ועד לפגוע ולבוא ולהביא לידי ביטוי בצורה כל כך מכוערת, דבר שראוי לגינוי. דבר שראוי לגינוי. אני אומר על צד כזה ועל צד אחר. אני מסתכל ואני רואה הדוקרים למיניהם. מי הם בסך הכל? ילדים, בלי אידיאולוג. ילדים בני גיל 13, מי זה המשלח הזה שעומד אחרי ילדים כאלו, נערים כאלו, שעדיין
הם לא, אין להם מספיק ידיעה לערך החיים, לערך קדושת האדם. מי מטפטף, מי משוטף את מוחם? בואו אנחנו נקום על מנת להתריע ולעשות הכל כנגד אותם המשכים, לגנות ולעשות. ואני חושב שיהיה טוב, מאוד יהיה טוב, שאם אנחנו נצא מפה עם מסר מסוים, לדעת שאנחנו כראשי דתות, שאנשי דת, שאנחנו אוהבים אחד את השני, אוהבים את השלום, אוהבים את הזולת, מבינים בערך האדם בעולם. לעשות הכל, לעשות הכל, על מנת למזער את מה שסביבנו. פה בעיר חיפה זה דבר ידוע. מאז שנולדתי, לעולם לא היה איזה סכסוך או איזה משהו שביני לבין אחד אחר שלא משנה מידת כזו ואחרת, ויעידו על כך, יעידו על כך. אחד הפעמים ניגש אליי גבי בית הכנסת בעיר, אני לא רוצה להגיד את זה, בית כנסת, אחד מבתי הכנסת שלנו, אני מנת לא שלא יזדהה שמו של הנצחה, ואומר לרבי דוד השכן, בחור נוצרי, נתקו לו את החשמל. בימי החורף הקרים, המשפחה מטופלת בתינוקות. אמרתי לו, מאיר, אתה מיד מוציא כבל, חשמל מבית הכנסת, ומספק לאיש הזה חשמל לחמם את הבית, לתאורת הבית, למקרר הבית, לכל מה שקשור, ואנחנו מיד צריכים להוציא כסף מהקופה על מנת לתת לו ולעזור לו לחזור לשגרה עד שיגיד די. וככה היה למשך תקופה. וזה לא עניין אותי מי האדם שעומד עם זה. וכפי שאמרתי בתחילת דבריי, אלו הערכים שקיבלתי מבית. הוריי גדלו, נולדו במרוקו, מדינה מוסלמית. אני כמדי שנה מגיע לשם, נוסע לקברות אבותיי, ואני אומר פה, אני, הכבוד שאני מקבל שם, אבל זה לא משום דבר אחר. כמיים הפנים אל הפנים, כך לב האדם אל האדם. אין נקודה, אתה לא יכול לשחק מול שום אדם. כמיים על הפנים, אתה רואה את עצמך, אתה נותן חיוך אל האדם שמולך, אתה תקבל חיוך. אתה תראה שנאה, אתה תקבל שנאה. אם מי שמראה שנאה, סימן שיש לו בעיה עם עצמו קודם כל. בעיה עם עצמו. לכן פה במקום, מן המקום הזה, הלוואי והלוואי, ואני פה מלפני בורא עולם בשם כל ראשי הדתות, שהלוואי והשנאה הזו תדעך, תתמזער, ומן המקום הזה בעזרת השם, שנראה כבר את השלום המיוחד, לחיות יחד, אנחנו נחיה יחד, לא יעזור לאף אחד. אף אחד לא יוכל לסלק אחד את השני, ולהפסיק עם סכסוכי הר הבית. אנחנו כיהודים, אני כאיש דת היהודית, לנו אסור לעלות להר הבית. ואני מתפלא שראשי הדת שלנו לא קמים ואומרים לנו שאין לנו מה לעשות שם, ובטח ובטח לא לגרום לכל מה שקורה לבקרים שאנחנו, כפי שאנחנו רואים. חבל, חבל. מכבדים את זה, מכבדים את המקום, בואו נכבד את אחד את השני. וחשוב לנו שבראש ובראשונה שבעיר ירושלים, שהיא בירת העולם, בירת העולם לכל הדתות, שמשם קודם כל יצמח הישועה, והלוואי. אני מסיים בישר כוח גדול, ומכאן מן המסר הזה בעזרת השם, הלוואי ויחלחל לליבותם של אלו, שנראה בעזרת השם ימים טובים. תודה. أدو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. أدعو فضيلة الدكتور محمد الهباش قاضي القضاء والمستشار للرئيس محمود عباس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى جميع الأنبياء والمرسلين وآل كل وصحب كل أجمعين. أيها السادة الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. أعتقد أن في هذه التحية ما يلخص
أو ما يجب أن يلخص جوهر العلاقة بين البشر، العلاقة القائمة في أساسها على السلام. فإذا كانت التحية في أساسها تتضمن مفهوم السلام، فأعتقد أن كل الحياة، كل العلاقة الإنسانية بين بني البشر يجب أن تقوم على نفس الأساس، على أساس السلام، السلام القائم على حب الإنسان لأخيه الإنسان، وعلى حماية الإنسان للحياة وللكرامة الإنسانية. لا أعتقد أن هناك خلافاً بين أحد من أتباع الأديان حول قيمة الإنسان، لا أعتقد أن هناك خلافاً بين الكتب السماوية في قيمة الإنسان من حيث هو إنسان، في احترامه وكرامته. لو فتشنا كل الكتب السماوية لوجدنا أنها جميعاً جاءت بنفس التعالي، وجاءت من نفس المصدر، وجاءت بنفس الروح وبنفس القيم، القيم التي يلخصها قول الله عز وجل في القرآن الكريم: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. تأملوا في قوله تعالى يا أيها الناس، ما قال يا أيها المؤمنون، وما قال يا أيها المسلمون، وما قال يا أيها المسيحيون، وما قال يا أيها اليهود، قال يا أيها الناس، يا كل الناس، يا كل البشر. إنا خلقناكم من ذكر وأنثى، الذي خلقكم هو الله، وخلقكم من ذكر واحد، من أب واحد، ومن أم واحد. فالبشر جميعا، كأنه يقول أنتم جميعا إخوة، أنتم جميعا تعودون إلى أصل واحد. وجعلناكم شعوبا وقبائل، لماذا؟ لتعارفوا، ما قال لتقاتلوا، ما قال لتصارعوا، ما قال لتعاركوا، وإنما قال لتعارفوا. ما قال جعلناكم شعوبا وقبائل لكي يقتل بعضكم بعضا أو لكي يعتدي بعضكم على بعض، وإنما قال لتعارفوا، من أجل أن يعرف بعضكم بعضا، ومن أجل أن يعيش بعضكم مع بعض، ومن أجل أن يتواصل بعضكم ببعض، حتى تستمر حياة النوع الإنساني على أسس صحيحة. إذن أين المشكلة؟ إذا كانت كل التعاليم السماوية، كل القيم الدينية تأمر بالسلام، وتأمر بالتعاون، وتأمر بالحب، وتنهى عن الكراهية، وتنهى عن القتل، وتنهى عن العدوان، أين المشكلة إذن؟ المشكلة باختصار هي في السلوك، هي في سلوك البشر. لا يمكن أن نتهم ديناً بأنه يشجع على العنف أو يشجع على الإرهاب. أنا مسلم، ولا يمكن أن أتهم الدين اليهودي بأنه يدعو إلى العنف أو إلى القتل أو إلى العدوان، ولا يمكن أن أتهم المسيحية، دين سيدنا المسيح عليه السلام، بأنها تدعو إلى العدوان وتحرض على العدوان. والإسلام كذلك لا يمكن أن يتهم بأنه يحرض على العدوان. إذن المشكلة ليست في الدين، ليست في قيم الأديان، وإنما المشكلة في أولئك الذين يدعون أنهم ينطلقون من الأديان ويمارسون العنف ويمارسون الكراهية. المشكلة القائمة الآن في هذه الأرض، في هذه البلاد، في هذه الأرض المقدسة، هذه الأرض المباركة التي يقدسها الجميع ويؤمن ببركتها الجميع، ويشعر الجميع بأنه ينتمي إليها انتماء حقيقيا. الصراع القائم الآن، المشكلة القائمة الآن، هل هي في الدين الإسلامي والدين اليهودي؟
هل هناك مشكلة بين المسلمين واليهود؟ أبداً، ليست هناك مشكلة في فلسطين، في الصراع الفلسطيني الإسرائيلي، ليست هناك مشكلة بين الديانة اليهودية والديانة الإسلامية. نحن لا نشعر بأن هناك صراعاً بيننا وبين اليهودية، لا نشعر بأن هناك صراعاً بيننا وبين اليهود، ولكنه صراع سببه ليس اختلاف الديانات، وإنما صراع سببه الاحتلال، سببه أن هناك أحد يعتدي على الآخر، أن هناك أحد يريد أن يدمر الآخر، أن هناك أحد ينكر حق الآخر في الحياة مثل باقي البشر. هذه هي المشكلة. عندما تنتهي هذه المشكلة ستجدون أن المسلم والمسيحي واليهودي، ونتكلم عن المسلمين بكل أضلاعهم، بكل أضلاع هذا المجسم الإسلامي، ستجدون المسلمين والمسيحيين واليهود يعيشون جيران وشركاء ومتعاونين، وفي جامعة وفي مدرسة وفي متجر وفي كل مناحي الحياة ستجدون أنهم سيعيشون إخوة في البشرية، إخوة في الإنسانية. نريد حقا أن نعيش كذلك؟ الطريق سهل وبسيط جدا، ليس بحاجة إلى تعقيدات وليس بحاجة إلى فلسفة، الموضوع بسيط. تعالوا نزيل سبب المشكلة فتنتهي وتزول المشكلة، ونعود كما كنا عبر التاريخ، كما كنا عبر التاريخ، جيران، أصدقاء، شركاء، متعاونين. يجب أن تزول المشكلة، والمشكلة هي وجود الاحتلال. وجود الاحتلال مشكلة. البعض يقول بأنكم أنتم يا فلسطينيين تريدون أن تدمروا إسرائيل وتريدون أن تلقوا اليهود في البحر. من زرع هذه الحماقة في رؤوس البعض؟ هذا كلام سخيف ليست له قيمة. لا يوجد فلسطيني عاقل يمكن أن نفكر بهذه الطريقة. نحن نفكر في سلام، وفي سلام حقيقي، في سلام قائم على العدل، في سلام قائم على الحق، سلام يعطي كل ذي حق حقه. عندما يزول الاحتلال سيستقر السلام في هذه الأرض، وسنعيش مرة أخرى. إخوة متحابين، رسالتنا إليكم، الرسالة الشخصية مني أنا شخصية، والرسالة العامة، رسالة كل الشعب الفلسطيني، هذه أيدينا ممدودة لكل محب للسلام، لكل راغب في السلام، لكل عاشق للسلام، لكل إنسان يحترم الإنسان. تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم، نعبد الله الواحد كل على حسب دينه في أرض ننتمي إليها جميعا ونعيش فيها جميعا بالسلام. والسلام عليكم ورحمة الله. בני אדם שווים בהיווצרם, מאפר וסופם דומה במותם וחזרתם אל האפר. ויצר אדוני אלוהים את האדם עפר מן האדמה, ויפח באפיו נשמת חיים, ויהיה האדם לנפש חיה. כבוד הרב פרופסור סיני דויטש, ממלא מקום נשיא המכללה האקדמית נתניה, בבקשה. נשיאות נכבדה, אורחים נכבדים, ידידי ורעי מזה עשרות שנים, עורך דין זקי כמאל, נשיא המכללה הערבית בחיפה,
אני שמח לבוא לכאן, אני מגיע לכאן מספר פעמים בשנה כחבר ועד המנהל, חבר ההנהלה במכללה, ואני מקווה לומר בקצרה מספר דברים בנושא שדיברנו היום. ואני אחלק את דבריי לשני חלקים, חלק אחד ברמה העקרונית, אבל לקראת הסוף אני גם אציג את הבעיות האמיתיות ואולי לחשוב על דרכים כיצד לפתור אותם. כפי ששמענו כבר בספר בראשית, הספר הראשון בתורה, מדברים שכולם נולדו מצאצאי אדם הראשון. אין הבדל אם מישהו נוצרי או מוסלמי או יהודי, כולם בנים לאותו אדם הראשון. וגם כתוב שם שכולם נבראו בצלם אלוהים. בכל אדם שרואים יש בו, ולא חשוב איזה דת הוא, יש בו את הצלם המיוחד של האלוהים. ובעצם מהאחדות המוצא של כל בני האדם בעולם, מהיסוד האלוהי שיש אצל כל אדם בעולם, מזה נובעים כל הרעיונות של השוויון, האחווה בין בני אדם. ויש אמרות שאין דם של מישהו יותר אדום מדם של מישהו אחר, וזה לא משנה מאיזה דת. ולכן לא ראוי שאדם יהיה חשוב כמה שחושב את עצמו, שיבטל את האדם האחר. ושאדם פוגע בחברו, הוא פוגע לא רק באדם, הוא פוגע גם באלוהים. בעצם אפשר לראות את האדם כעולם קטן, ואת העולם כאדם גדול. וכתוב בחז"ל דברי החכמים לפני שנים רבות, שכל המציל נפש אחת כאילו קיים עולם ומלואו. לא כתוב יהודי, כתוב נפש אחד. כל אדם, אם מצילים אותו, זה הצלה של כל העולם, כי כל העולם הוא בעצם כמו אדם אחד. והיסודות הגדולים בספר בראשית, אצל אברהם, נוח, אדם הראשון, הוא שיש שני יסודות עיקריים. יסוד אחד של ואהבת לרעך כמוך, צריך לאהוב כל אדם, לקבל כל אדם ברחוב בחיוך, בסדר פנים נאות, לא לפגוע, לא להעליב, לעזור. והרעיון השני הוא רעיון, זה ספר תולדות האדם, הרעיון של השוויון והאחווה. ואגב, לאור אותם רעיונות משותפים, באו כל העקרונות של זכויות האדם בכל העולם. גם במשפט הישראלי, בחוק יסוד כבוד האדם וחירותו, נקבע אין פוגעים בחייו, בגופו ובכבודו של אדם באשר הוא אדם. אין פוגעים בקניינו, אין פוגעים בפרטיות שלו. במאמר שפרסם לפני שנים שופט בית המשפט העליון, השופט מנחם מלון, הוא מציין שבעצם כל הרעיון של כבוד האדם, כל הרעיון של שוויון והאחדות, כולם נובעים מאותו עיקרון עצמו. ברמה העקרונית הכל יפה מאוד, ואנחנו כולנו, אני לא מבין כל מה שנאמר, כולנו מסכימים שהשלום, האחדות והאחווה זה הרעיון החשוב ביותר. אבל כשמגיעים לחיי המעשה, מתברר שהבעיות הן לא פשוטות. אם אנחנו מדברים על אפליה על רקע גזעי, השבוע יהיה יום השואה. צריך לדעת שהגרמנים והעוזרים שלהם שהרגו 6 מיליון יהודים, לא הרגו אותם בגלל שהם היו יהודים, אלא בגלל שלדעתם הם לא היו אירופאים אלא אזיאטים. כלומר, היהודים, כיוון שבאו מארם נהריים, באו מישראל, הם אסיאטים, לכן צריך להרוג אותם ולא להשאיר להם לגור באירופה. גם בתחום היחסים בין המינים, כולם מבינים שהכל יפה, אבל כולם יודעים שבמשך אלפי שנים הנשים היו מקופחות, ורק במאה השנים האחרונות מתחיל מעמד האישה להשתפר, ויש עוד עדיין הרבה מה לעשות. גם בתחום הלאומי, עד לפני 100 שנה היו כמה אימפריות ששלטו בעולם, ובעצם לא נתנו לקבוצות לאומיות לבוא לידי ביטוי. צריך לדעת ש-90% מהמדינות באום לא היו לפני 100 שנים. כך שאם אנחנו מגיעים לצד המעשי, מתברר שיש הרבה מאוד בעיות. ורציתי בדקה 2 האחרונות להביא קצת מניסיוני
כמשנה לנשיא במכללה האקדמית נתניה. במכללה האקדמית נתניה, שידידי ורעי ואחי זקי כמל היה בין המייסדים שלה, לומדים יהודים, ערבים, דרוזים, נוצרים, מוסלמים, בנים, בנות, ואנחנו קיימים כבר למעלה מ-20 שנה, ומעולם לא היה ריב בין הסטודנטים. זה מוסד שלומדים בו קרוב ל-4,000 סטודנטים. יש מאות סטודנטים ערבים מדתות שונות. מעולם לא היה ריב ביניהם. מעולם לא הייתה הבדנה כנגד המכללה, ואני שומע על המריבות שיש בכל מיני אוניברסיטאות. והתרומה שלנו הייתה לנושא של האחווה והשוויון פשוטה מאוד. יחס של כבוד לכל אדם באשר הוא אדם, ללא קשר לדת, לגזע או למקור. כל שנה כאשר מסתיים צום הרמדאן, אנחנו, החשבון המכללה, נותנים סעודה של שבירת הצום, ולהראות שאנחנו מכבדים את כל הדתות. אנחנו אולי המוסד היחיד בארץ שכל שנה יוצאת קבוצת סטודנטים ללמוד משפטים באוניברסיטת אמן ברבת עמון. והם באים, לומדים שם את משפטי המזרח התיכון. אני לא חושב שיש עוד מוסד אחר כמו זה בארץ. אנחנו מתחשבים בחגים של כל הדתות. אם סטודנט יש מבחן בזמן של חג מוסלמי או חג נוצרי, אנחנו ודאי שניתן לו עוד הזדמנות ללכת להיבחן. ולכן כאשר יש מוסד שאהבת הרע, אהבת האדם, אחוות האדם, השוויון זה המסר, אז ברור שהכל שם, כולם שם חיים בשלום. אין הפגנות, אין מריבות, אין מתחים. ואני חושב שהרעיון הקטן של אותה מכללה שזקי מאוד מסייע לנו שם, זה לבוא ולהעביר הלאה באופן מעשי את הרעיון של הרעות והשלווה. ומי ייתן שהמסגרת שממנה אני בא תשמש כמודל לקיום משותף של בני אדם בכל מקום שהם בעולם. תודה רבה על ההקשבה.